کریم جو ہے۔ سبحان اللہ۔ ہر ہک تے کرم کریندا پئے۔ بے شک، بے شک۔ توڑے رہندے کیڑا وچ پتھراں دے، ہونکوں رازق رزق پچیندا پئے۔ بے شک۔ او کہیں کھا کے رزق حرام کیتے، کوئی کھا الحمد الیندا پئے۔ بے شک، بے شک۔ اے لائق کتھاں نادان ہاسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ جیڑھا محبوب دا صدقہ کھاندے، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان۔ اے لائق کتھاں نادان ہاسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ جݙاں رب اکبر دے او پیش تھیوں، ہے عرض جناب نال کھڑی، اساں لاوارث سݙویجوں نا، خلد جناب نال۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ اساں بن ݙٹھیاں او کلمہ پڑھیا، کعبے دا کعبہ نال کھڑی۔ جݙاں عملیں دا میزان تھیوے، زہرا دا بابا نال کھڑے۔ اٹھی اکبر۔ کیا ہی بات ہے، کیا ہی بات۔ حکم دے پڑھو جو سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہائے اٹھی اکبر گھوٹ، ہو اذان سݨا، اذان دی خاطر آئے ہاسے۔ بے شک، بے شک، بے شک۔ نین نماز اچ ٹھر پوندے، فرمان دی خاطر آئے ہاسے۔ وݙا احسان ہے ساݙے نانے دا، احسان دی خاطر آئے ہاسے۔ قرآن دے عامر وارث ہیں، قرآن دی خاطر آئے ہاسے۔ ہے اڄ تئیں ناز نمازیوں کوں، تہیں ناز دا ساز حسین۔ بے شک، بے شک۔ سر جھکدے نئیں کہیں کفر اڳوں، ہی راز دا ناز حسین۔ حسین۔ کوئی منے اوندی مرضی ہے، تے بے نیاز دا ناز حسین۔ بے شک، بے شک۔ ساݙا عامر خالی ٹکراں ہن، پڑھی اصل نماز حسین۔ اے ڳالھ صیغہ راز وچ ہے تے کتنا لطف نماز وچ ہے۔ بے شک۔ سجدے توں سر نی چایا حسین اڄ وی نماز وچ۔ بے شک۔ تک نہیں ذکر کوں پڑھدے رہو وقت دی۔ میں ہݨ بھائی سرفراز کوں کل عزیز مزاج ہوندے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ اور کل لوگ عزیز مزاج ہوندے، اے کامل انسان نہ ہوندے۔ بے شک۔ جے مٹھا مدنی سئیں نہ آندا، اتھ اتھ ایمان نہ ہوندے۔ بے شک، بے شک۔ آنا دین اسلام دی حب ہوندی، نامرد میدان نہ جے نیزے تے میݙا پیر نہ پڑھدا، اڄ قاری قرآن نہ ہوندے۔ جے نیزے تے میݙا پیر نہ پڑھدا، اڄ قاری قرآن نہ ہوندے۔ میں ملتمس جیویں موت کوں مارے پیر میݙے، میدان گواہ ہے اڄ۔ جیویں موت کوں مارے پیر میݙے، میدان گواہ ہے اڄ توڑیں، بن کفن دے لاشاں کربل وچ، میدان گواہ ہے اڄ توڑیں۔ اے اذان رسول دی برکت ہے، اے اذان گواہ ہے اڄ توڑیں، جو لݙے مسیت وچ عامر، قرآن گواہ ہے اڄ توڑیں۔